در آخرین روزی هفته نوبتی کوری من شالوی خوجه استودیو مرکزی رادیو آزادی برنامه خبری رو پیشنهاد شما میکنم. سلام. نخست سرخط موضوع امروز 5 اپریل. وعده داد اما پرواز نکرد. شرکت دولتی توجیک ایر با گذشت 3 ماه از خط کارش نتوانست نقشه های پروازش را عملی نماید. مینه های تقدیر سوز در صدها هزار مینه های کش شده افغانستان بیشتر از همه کودکان می‌ترکیدند. برای یک پاسگاه سربازان آب می‌کشیدم. یک روز به مینه برخوردم. حالا پایهایم پلاستیکی است. باید به کجا روند؟ نبودی حاجتخانه های سیار در خیابان و گلگشت های دوشنبه سیاحان داخلی و خارجی را در حالت ناگوار می‌گذارد. شهروندان میام که حجت می‌پرسن که تا کجا حجت بعد خیر روانش کردیم میگیم خیر کتابخانه را کتابخانه در استال بیشتر هست. امروز در بازداشتگاه موقتی شهر خوجند مرافع نخستین نعیم جان سمیعی فوزی سابق حزبی در تاجیکستان ممنوع نهضت اسلامی برگزار شد. او را آخر ماه نوامبر سال گذشته در چچنستان روسیه دستگیر کردند و به تاجیکستان آوردند. مقامات او را از جمله به تعلیم افراطگرایی و عضویت در سازمان جنایی متهم می‌کنند. انتظار می رود مرافع بعدی روز سه‌شنبه آینده برگزار شود. نزدیکانش میگویند که نعیم جان سمیعی اتهامات را اعتراف نمی کند و در نامه‌ای که در بازداشتگاه نوشته است بازگشت اختیاری و امیدواری به عفو را بیان کرده است. سمیعی گفته است به وعده مقامات درباره آنکه مخالفان اختیارا برگشته از پیگرد جنایی آزاد و عفو می شوند باور دارد. با گذشت مهلت وعدگی شرکت توجیک ایر پروازهایش را دیگر باره راه اندازی نکرد و سرنوشتش ناروشن میماند. برخی از ناظران وضع میگویند دولت برای نجات توجیک ایر تلاش و اراده ضروری نشان نداد. به گفته آنها به هوا برنخواستن هواپیماهای آن راه را به ورشکستگی و نابودی شرکت ملی کشور نزدیکتر میکند. جزئیات بیشتر از کیومرثی عطا. شرکت توجیک با گذشت 3 ماه از قطع کارش نتوانست دوباره هواپیماهایش را به پرواز درآورد. ماموریت شرکت ماه گذشته اعلان کرد که روز 31 مارس پرواز هواپیماها دوباره شروع می شود. در توجیک روز 4 اپریل در صحبت با رادیو آزادی گفتند که پروازها شروع نشد و معلوم نیست کی هواپیماها دیگر باره به مسافرکشی برمیگردند. سبب تأخیر را شرح ندادند. پرسجوی رادیو آزادی نشان داد که در فروشگاه ها بلیت توجیک ایر در فروش نیست، حالانکه حداقل تا 15 روز آغاز پرواز شرکت ها بلیت خود را الکی به فروش میبرند. حداقل 3 کارمند شرکت توجیک ایر در صحبت با رادیو آزادی گفتند که از ماه ژانویه امسال این جانب در رخصتی بیمزد هستند و شرکت هنوز آنها را به کار دعوت نکرده است. توجیک ایر یگانه شرکت دولتی هواپیمایی تا 1 ژانویه سال 2018 31 هواپیما و 3 چرخبال داشت. 5 هواپیمای شرکت بوئینگ است که تا روز 5 ژانویه امسال اساساً به روسیه و کشورهای دیگر خارجی نزدیک پرواز می‌کرد. بعد این مشکلات مالی زیاد ماه ژانویه امسال توجیک ایر دیگر از پرواز ماند و پروازهای آن را به شرکت خصوصی سامان ایر دادند. شرکتی که بنا به گزارش‌ها به حسن اسدالله زاده دادر عروس رئیس جمهور امام علی رحمان و رئیس آریان بانک تعلق دارد. همین گونه حالا سامان ایر یگانه شرکت یک قطار هواپیمایی در تاجیکستان است. رو می‌آوریم به موضوع دیگر. در افغانستان که در بسیاری از مناطق جنگ زده‌اش راه رفتن خطرناک است، روزی نیست که یک نفر به مینه برنخورد و هلاک یا مجروح نشود. در سرزمین این همسایه کشور تاجیکستان که 10 ساله هاست از جنگ خلاص نمی‌شود، صدها هزار مینه کشت کردند و حاصل مرگبار آن را بیشتر از همه کودکان می‌کشند. طاهر سفر موضوع را ادامه می‌دهد. سمیعالله 12 ساله با آبکشی عائله‌شان را در ولایت فاریاب افغانستان تامین می‌کرد. 1 سال پیش ترکش مینه زندگیش را کاملا تغییر داد. برای یک پاسگاه سربازان آب می‌کشیدم. یک روز به مینه برخوردم. حالا پایهایم پلاستیکی است. وقتی راه رفتن درد می‌کنند. سمیعالله با پایه‌های پلاستیکی عادت نکرده است. والدانش هم به نانآوری خانه ماندند. چون این سرنوشت را در افغانستان هزاران نفر دارند. تعداد آسیب دیدگان از مینه در سالهای اخیر زیادتر شده است. مرکز عافیت بخشی در کابل سالانه 1500 آسیب دیده نو را ثبت نام می‌کند. محمد شفیق یوسفی مدیر مرکزی برچیدن مینه ها میگوید اکثر آسیب دیدگان
کودکانند. در سال 1397 به تعداد 1417 فرد ملکی در اثر انفجار حادثات مهمات منفجر ناشده و ماین‌های دست ساخت در نقاط مختلف کشور شهید و زخمی شدند که از این جمله 818 نفر از او اطفال است. سازمان ملل میگوید مرگ و میر از ترکش مینه ها از سال 2012 تا سال 2017 4 مراتب زیاد شده است. مینه های قدیمی میراث جنگ شوروی و جنگ داخلی سالهای 90 هنوز هم مرگبارند، ولی خطری بزرگتر از ابزارهای ترکنده است که طالبان در جنگ به ضد نیروهای دولتی به کار میبرند. تلفات غیر نظامیان از مینه‌ها و ابزارهای ترکنده قدیمی فقط 1% را تشکیل می‌دهد. 99% دیگری تلفات از ابزارهای ترکنده نو در افغانستان است. حکومت افغانستان عهدنامه بین المللی منع استفاده مینه‌ها را امضا کرده است، ولی برای طالبان و جنگجویان دیگر این عهدنامه اعتبار ندارد. با وجود عزم سازمان ملل برای برچیدن مینه‌ها از قلمرو افغانستان تا سال 2023، مقامات میگویند به سبب نبود پول به این هدف نمیرسند. سازمان‌های غیر حکومتی راه دیگری را پیش گرفتند و به مردم شیوه‌های امن ماندن از مینه‌ها را می‌آموزند. ما این چیزا را هیچ ندیده بودم. اگه میدیدم من بینم اینجا نمیدیدم جلو خودم مگه میبود من نمیشناختم یا چی هستن. ولی بازم خیلی تشکر که نشان دادن ما را، اولادای ما یاد گرفت، خودم هم یاد گرفتیم. روز 4 اپریل که روز بین المللی آگاهی از خطر مینه هاست، سازمان ملل و دیگر مؤسسه ها کار را در این سمت تقویت بخشیدند. برای سمیع الله اکنون کار دیگر است و مطابق شدن به زندگی دیگر. راهی درازی که سمیع الله باید بپیماید، اما برای پاک کردن کشورش از مینه ها راه از آن هم درازتر است. میخواهید هر روز اخباری تازه از تاجیکستان را بخونید؟ پخش زنده، خبر، گفتگو، گزارش و تحلیل از جای حادثه، نظر تحلیلگران. مستقیم در تلفن شما از زمینه رادیو آزادی. در بخش جستجو رادیو آزادی نویسید. یافتید دکمه گت یا اینستال را پخش کنید. زمینه را باز و با کار آغاز کنید. بله را پخش کنید تا از خبر و گزارش های نو بخبر نمانید. با رادیو آزادی در جریان حادثه ها باشید. بله، با رادیو آزادی بمانید. اقتصاد بسیاری از خانواده ها در تاجیکستان برای مبلغ های مهاجران کاری استوار شده است و طبق حساب‌های رسمی زیاد از 1 میلیون مهاجر تاجیک در روسیه کار و زندگی میکنند. اما در عین زمان همه ساله هزارها شهروند خارجی به تاجیکستان برای کار میآیند. طور مصاحبان همکاران ما گفتند طلبات نسبت بود و باش مهاجران کاری در تاجیکستان به مثل کشورهای دیگر است. бахтиёр рӯзиев 6 моҳи пеш баъди он ки марзи тоҷикистону ӯзбекистон боз шуд барои кор ба душанбе омад. дар як тарабхонаи сарошпаз аст. ӯ мегӯяд пас аз муҳоҷират ба кишварҳои гуногун тоҷикистонро интихоб кард. مثلا میان ما مسلمانان واژه‌هایی به مثل روی خاطر دیدن، شرم و حیا و وجدان هست. درست که معاش خوب میدادند، اما میتوانستند برای کمترین خطا از کشورشان ران. با این که صدها هزار تاجیک به روسیه و قزاقستان برای کار میروند، هستند کسانی که به تاجیکستان میآیند. با وجود پیدا کردن جای کار مشکلی های خاص دارند. اگر ما توانستیم که دوستی میان دو کشور را برقرار کنیم، پس مسئله به قیدگیری را هم باید کمی سبکتر کنیم. هر ماه مجبورم به سرحد رفته خود را به قید مانم و دوباره برگردم. برای نفری کلانسال البته دشوار است. خوبتر می بود که در این مسئله هم یگان سبکی پیش بینی میکرد. مقامات میگویند سالانه تاجیکستان به مثل بختیار به متخصصان حرفه‌ای نیاز دارد و اجازتنامه کار میدهد. بر اساس آمارهای رسمی سالانه تا 7000 مهاجر کاری وارد تاجیکستان میشوند. آنها بیشتر در ساحه‌های ساختمان و راهسازی، صنعت و معدن‌های کوهی فعالیت می‌کنند.
Ванг Цузо, шаҳрванди 48 солаи чин, 2 соли пеш ба Тоҷикистон омад. ба бовари ин муҳоҷири чиноӣ, ҳузури ӯ бар ин мутахассисин дар Тоҷикистон метавонад харҷи табобати мардумро дар хориҷ камтар кунад. ба ман эҳтироми мардуми шумо ба хориҷиён ҷолиб аст. ман дар сари ҳар қадам инро мебинам. ҳангоми аз роҳ гузаштан ҳатман мошинсаворон ба ман роҳ медиҳанд. ҳангоми қабули бемор ҳам онҳо ҳамеша даст рӯи сина монда гап мезананд. бо ин ки қаҳрамонҳои мо бидуни мушкил фаъолияти худро дар Тоҷикистон идома медиҳанд, аммо ҳамасола додгоҳҳои Тоҷикистон қарори ихроҷи беш аз 100 муҳоҷири хориҷиро содир мекунанд. онҳо бештар бо сабаби анҷоми муҳлати раводид, ба қайд нагирифтани шиносномаҳояшон дар мақомоти корҳои дохилӣ, надоштани иҷозатномаи фаъолияти меҳнатӣ ва нақси қонунҳои ҷории кишвар аз Тоҷикистон ихроҷ мегарданд. барномаро идома медиҳем. дар Тоҷикистон мушкили ҳуҷҷатхонаҳои ҷамъиятӣ ҳамоно ҳалталаб боқӣ мемонад. мақомоти масъули Душанбе мегӯянд нақшаи сохтани ҳуҷҷатхонаҳои замонавиро доранд. ҳарчанд ба таъкиди онҳо дар ҳама гӯшаҳои шаҳр сохтани ҳуҷҷатхона симои пойтахтро халалдор мекунад. ба Радиои Суфӣ мегӯяд адами ҳуҷҷатхонаҳои сайёр дар роҳу хиёбонҳо бархе аз бинои муассисаҳои давлатиро ба ҳуҷҷатхонаи ҷамъиятӣ табдил додааст. сокинони Душанбе мегӯянд адами ҳоҷатхонаҳо дар хиёбонҳои пойтахт баъзан маврид сокинон бахусус сайёҳони дохилӣ ва хориҷиро дар ҳолати ногувор мегузорад. ба қавли онҳо мардум ҷои ҳоҷатхонаҳо дар биноҳои маъмуриву тиҷоратиро медонанд ва ҳоҷати худро бароварда месозанд, аммо афроде ки бори аввал ба Душанбе омадаанд намедонанд куҷо раванд. албатта зиёд мепурсанд, миёнд шаҳрвандон меянд ки ҳоҷат мепурсанд ки дар куҷо ҳоҷат ҳаст. хайр равонаш кардем мегӯем хайр китобхона равем, китобхона дар стало биштар ҳаст. дар бархи боғҳои тозабунёди шаҳри Душанбе ҳоҷатхонаҳои зеризаминӣ бунёд карданд. дар боғи марказии Абу Абдуллоҳ Рудакӣ чунин ҳоҷатхона вуҷуд дорад, аммо на ҳама онро меёбанд. хофтан надонистани онҳо албатта ки мушкилӣ меорад. бояд ман фикр мекунам ки дар ҳар як ҷойҳои муайян ҳамин гуна биё ва ё яки сохта шуда бошад. аз чашми гардишгарон пинҳон мондани ҳоҷатхонаи зеризаминӣ дар боғи Рудакии Душанберо сокинон кӯтоҳии мақомоти масъули бунёди он боғ медонанд ки тартиби ба мардум расонидани макони мавқеи ҳоҷатхонаро иҷро накардаанд. мефаҳмед, мумкин аст одамон фарҳанги худро нишон диҳанд. онҳо метавонанд ҳоҷати худро дар зери ягон буттаву дарахт бароварда созанд. ин албатта дуруст нест. аз ин рӯ инчунин мушкиле ҳаст ки сари он бояд ҷиддӣ андеша кард. моликони дукону мағоза, ошхонаву тарабхонаҳое ки дар шафати хиёбонҳои марказии шаҳри Душанбе ҷойгир шуданд, аз он шикоят доранд ки ҳоҷатхонаҳои биноҳояшон ки махсуси муштариён ва кормандон аст, тақрибан ба ҳоҷатхонаҳои ҷамъиятӣ табдил шудааст. бисёр маврид сокинон аз кӯча беиҷоза аз ҳоҷатхонаҳои онҳо истифода мекунанд. баъзе вақт рӯзои ягум ид меша, арафа мешавад, очрат бисёри бад мешавад. ман ҳаминҷа ба консерт ҷашн мегирам пеши опера балета, ҳама ҳаминҷа мебиёяд, очрати бисёрда баъзе вақт вайрон мешавад, баъзе вақт дар рӯз дубор усто файруд мекунанд, аминое ба назар намегиранд. дар ҳамин ҳол мақомоти масъули шаҳрдории Душанбе ҳозир нашуданд ки дар мавриди тасмими бунёди ҳоҷатхонаҳои замонавӣ ва сайёр дар шафати роҳу хиёбонҳои серодами пойтахт иттилоъ ироа кунанд. ва ҳудуди як моҳ мешавад нахустин мошини барқӣ дар саҳни терминали марказии Душанбе мунтазири харидор аст. аввалин мошини барқӣ аз тарафи ширкати чинии Jack Motors ба Тоҷикистон ворид гардидааст. ҳар рӯз барои тамошои худрав ки 350 000 сомонӣ ё модели 35 000 $ амрикоӣ нарх дорад, даҳон нафар ба ин макон меоянд. моликони худрав мегӯянд муштариёни тоҷик ба сабаби гаронии нарх ва аз ҳама муҳим кам будани қисмҳои эҳтиётӣ дар хариди он каме андиша мекунанд. ҳарчанд воридоти мошинҳои барқӣ ба бозори Тоҷикистон тоза шурӯъ мешавад, аммо ин нави худравҳо дар охири солҳои 90 тавлид ва дар кишварҳои пешрафта истифода мегардад. با این مطلب برنامه امروز رو انجام میدیم. گزارش‌های از این بیشتر رو شما میتوانید در آزادی ویدیو کانال ما در یوتیوب تماشا کنید. وبسایت رادیو آزادی www.azadi.org نیز در خدمت شما عزیزان است. فردا ما برنامه خبری نداریم و اما صبح بر وقت نوید بامدادی با خبرهای تازه پیشنهاد شما میشود. تا ملاقات فردا، خدا نگهدار.